اے ریڈیو زرگوات ایں۔ دیوان وشنہیں بیداکا، 16 اپریل 2020۔ یارے کاپکا چی یے؟ اے کرونا ءِ موسم ءَ چندے انچیں اوں سنگت است کہ حالا گراں گوں۔ چندے و انچو پراموشاں کہ گوشئے ما ودی نہ بوتگیں۔ یک و دو ہمے کہ حال رستہ کرونا شہلا سر بوتہ، آیاں حال پرسی کرتہ کہ باریں شما چون ئے و کجا ئے۔ نزاناں کجام نیت ءَ جست اش کرتہ۔ برے برے ہمے حال پرسی تہا نیک نیتی نہ بی۔ بازا ہمے زانگ لوٹتہ باریں مارا کرونا ءَ گور جتہ، پلانی مرتہ کہ نہ۔ شکریں ہمے واٹس اپ بوت کہ مردم حال احوالی کن۔ من چناہا واٹس اپ ءَ کلوہ نویسگ ءِ بدل ءَ توار دیم دئے و گپ جنگ ءَ وشتر باں۔ کلوہ نویسگ ءِ تہا مردم ءِ جند گون نہ بیت۔ توار و تواربند ءِ تہا نہ ایوک آواز گون بی، بلکہ سرجمیں قد و بالاد ءِ گوناپ ہم درا بی۔ ہمے حال احوال کنوکیں سنگتاں چہ یکے ارشاد پرواز انت کہ داد پلا گوں من توار جنت۔ ارشاد پرواز کجام ہم چیزے بارہ گپ بکن، گپ ءِ زیل و بام، وشی و زاری ءِ رنگ و دروشما ہم گوشی گوں۔ دگہ چیزے آئی ءِ من ءَ اے ہم دوست بیت کہ آ ردانک ہم وانیت۔ گدار و کسہانی وانگ آئی ءَ ہمینچو وش بیت کہ دگراں ہم حال دنت گوں۔ ما مروچاں پلان گدار ءَ وانگ ءَ ایں۔ داد اے زانئے چون وش انت؟ پو ما دوشی واب ءَ کور بیتگ آں ہم ایشی ءَ یلہ نہ داتگ۔ چونائی ءَ باز شاعر مئے ردانک نہ واناں۔ شعر ہم مشکلیں بواناں۔ سوت الم گوشداراں داں وتی وزن ءَ برابر بکناں۔ ارشاد ءَ زی منا حال کرتگ ءَ یار داد اے کاپکا چی یے؟ ما واناں واناں ہچ سرپد نہ باں۔ چون مردم گوشاں کاپکا، کاپکا اش انت تو آئیں۔ منی ہیال ءَ شما ہما کہ آئی ءِ مانا نہ بیت، آئی ءَ مزن سرپد بئے۔ کرونا ءِ موسم ءَ چشیں گپے جنوک آ اوں کاپکا ءِ بارہ ءَ کہ آئی ءِ وانگ ءَ پد ہچ در نہ کپی، اے رنگیں جرأت ءِ کنگ مزنیں گپے۔ ما و ہما مردماں کاپکا ءِ بے مانا بوشاں، بزاں وتی جند ءَ دگرانی چماں شکیگ کنگ ءَ۔ ارشاد ءَ دو روچ ءَ تاکبند کسہ ءِ کاپکا ءِ چندے تمثیلی کسہ ونتگ ات و لوٹتگ کہ آئی ءِ سہب شر بہ گوزی، بلے گلہ کنگ ءَ۔ یار، ایشی ءَ منا بلاسٹ کت۔ سجہیں موڈ ءِ برکتے بو۔ من نی آئی ءَ چی بگوشاں، ہمے کہ یار لبزانک باز لس مردم ءِ ہاترا نہ انت، پدا کاپکا ہر کسی واستا نہ انت۔ کاپکا ءِ سرپد بوگ ءَ پہ مردم ہمے رنگیں تبے ساچان بکن یا ہمائی ءِ پیم ءَ زند ءَ بجیڑی۔ من گوشت، ارشاد تو چو کن، یک دو گلاس ورگ ءَ پد نوں کاپکا ءَ پدا وان۔ چو ہیال بکن تو لوگ ءَ نشتگ و یکے دروازگ ءَ جنت، تو کہ دروازگ ءِ نیمگ ءَ رئے چارئے اپسے اوشتاتگ و ترا گوشی، ڈن ءَ سک سردیں، من ءَ بل من شپے ہمیدا گوازیناں۔ تئی دل ءَ رام روت، تو اپس ءَ لوگ ءَ پترینئے۔ سہب ءَ کہ تو بست کنئے، اپس درچکے بیتگ۔ ہمے کہ تو وتی کیپ ءَ چہ آزاد بئے، ترا سما بی، من و بس دل ءَ چہ وابے گندگ ءَ بوتگاں۔ ادا نہ اپسے بیتگ، نہ اپس درچکے بیتگ، بلے ارشاد نہ منی۔ آ گوشی، منا کسہ دوست بی۔ منا روان روان ءَ داں آسری ءَ ببارت و سر بکن۔ من گوشاں، ارشاد، کاپکا ءِ گورا ہم کسہ ہست، بلے کاپکا ءِ کسہ یکشل ءَ روان نہ کنت۔ وہد و پاسا چہ آئی ءِ کسہ آزاد بی و ذہن ءِ تہا سفر کنت۔ اشاں ہمے وڑ بوان، نی بچارے تو کجا سر بئے۔ بایدیں کہ کسے ءَ کہ کسے دوست نہ بی، اژدری نہ انت کہ آئی ءَ بوان۔ مردم توصیف ہمائی ءَ کن کہ آئی ءِ وانگ ءَ آئی ءَ لذت برسی۔ کاپکا کہ آئی ءَ کسے سرپد مہ بی، ہم آئی ءِ بارہ ءَ چو گوشت نہ کن، یار اے چی یے؟ من و ہمے گوشتگ کہ کرونا ءِ پیمیں بے مانائیں موسمے ءَ کہ زند ءِ بوگ و مانگ ءِ باوری ہلاس بوتگ، اے موسم ءَ بس کاپکا ہما نبشتہ کار انت کہ کموکے تاہیر گرگ ءَ پرمائی۔ بلے ارشاد اے موسم ءَ ہم تچکا وش وش ءَ سفر کنگ لوٹی کہ اودا پیچ و مانتر مہ بیت۔ یک مردمے چشیں ہست چو گوشت بکن، یار اے کاپکا چی یے؟ ہمے چی ءِ تہا وت اصل کاپکا ءِ ساچشت ءِ درائیں صفت ہوار انت کہ یک مردمے ءَ اولی رند ءَ سما بوتگ کہ ایشی ءِ ہمراہی ءَ سفر کنگ آسان نہ انت۔ نئے اوداں درچک است، نئے ساہگے، نئے کشکے منزلے، ہمے زندمانی انت کہ زانگ نہ بیت کدی کجا وتی بارا بہ بوجی۔ ہمے کاپکا انت، ہمے کاپکا یار چی یے؟ ہمے چی میٹامارفوسس انت، ہمے کلگی ڈاکٹر انت، ہمے شکاری گریگس انت کہ اوداں ہر چیز نہ ربیت ءِ حساب ءَ بندات بی، نہ دل ءِ تب ءَ آسر۔ ہمے زندمانی انت۔ کاپکا ءِ گورا مانا است کہ نے، بلے زندمانی است۔